اماں حلیمہ، او دائی ہے جیڑھی تیݙے میݙے نبی کوں چا کے وطن تے گھن ڳئی، سرکار دے جلوے ݙیہدی رہی، سرکار نال سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کریندی رہی۔ عرب دے وچ ہک میلہ لڳدا ہا، توجہ میݙو کریسیں۔ عرب دے وچ ہک میلہ لڳدا ہا، سال بعد لوک میلے تے ونڄن ہا، عورتاں ٻچیاں کوں چا کے ونڄن ہا۔ تے اوں میلے دے اندر ہک راہب آندا ہا تے آ کے ٻالاں کوں دم کریندا ہا۔ او ساریاں دائیاں ٻالاں کوں چا کے پہنچیاں، مجمع لڳ ڳیا۔ راہب اٹھی کے تقریر کیتی، مارکا، ہک کائنات تے آخری نبی دا ظہور تھیوݨ آلا ہے، یا آ ڳئے یا آوݨ آلا ہے۔ جݙاں تساں اوکوں ݙیکھ گھنو، تہاکوں پتہ لڳ ونڄے، توبہ نعوذ باللہ، تساں اوکوں قتل کر ݙیوݨے۔ اوں ایہا تقریر کیتی، ول دم شروع۔ دم اوندا بہانہ ہا۔ او دم ایں واسطے کریندا، ہر ٻال دے چہرے ݙیہدا ہا، متاں کہیں انہاں ٻالاں چوں او ٻال آ نہ ونڄے۔ تلوار نال رکھی رہندا ہا۔ آئے جیندا محافظ خدا ہووے۔ آکھو، اوں سال اماں حلیمہ وی نبی کوں چا کے میلے چ ڳئی تے راہب دے نال ایویں کھڑی سرکار کوں چا کے، او دم کریندا کریندا آیا، پچھوس کوئی رہ تاں نہیں ڳیا؟ انہاں آکھے، ہکا ہݨ حلیمہ رہ ڳئی ہے۔ آہدا گھن آؤ۔ آپ نے فرمایا، میں دم نہیں کراوݨا، تیݙے ارادے بڑے غلط ہن، میں دم نہیں کراوݨا۔ آکھے، کیوں نہیں کراوݨا؟ آکھے، میری مرضی۔ اوکوں شک پیا تے کوشش کرݨ لڳا ٻال کوں ݙیکھݨ واسطے۔ حلیمہ سئیݨ نے عرض کیتی، مولا، تیݙے سوا میݙا کوئی نہیں۔ اللہ نے آسمان توں بجلی سٹی، او نامراد سڑ کے سواہ تھی ڳیا، مر ڳیا۔ تے انہاں دائیاں ݙٹھا نا سرکار دا مقام، بھئی ٻال تاں بالکل چھوٹا جیہاں تے اتنا وݙا مقام، توجہ ہے جناب، ایݙا سوہݨا تے شاناں والا۔ واہ، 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 واہ۔ تے دائیاں آکھیا، حلیمہ، ہݨ اتھاں کھڑݨ دی لوڑ نہیں، ہݨ اتھاں نہ کھڑ، جیڑھی ڳل دائیاں کیتی ہے، تیکوں سہرا سݨیندا پیا۔ ہائے، آئے حلیمہ چا کے گھر گھن ونڄ۔ توجہ کریسو سائیں، بڑی مہربانی۔ حلیمہ چا کے گھر گھن ونڄ، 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 متاں کہیں دی نظر پووے، حلیمہ چا کے گھر گھن ونڄ، متاں کہیں دی نظر پووے، اے تیݙے گھر دی زینت ہے، اے تیݙے گھر دی زینت ہے، نہ ایں تے کوئی اثر پووے۔ حلیمہ چا کے گھر گھن ونڄ، متاں کہیں دی نظر پووے۔ حلیمہ چا کے گھر گھن ونڄ، متاں کہیں دی نظر پووے، اے تیݙے گھر دی زینت ہے۔ جݙاں دائیاں ݙٹھا، ݙیکھ کے فرمایا، جݙاں او مردود مر ڳیا نا، سڑ سواہ تھی ڳیا، تے دائیاں آکھیا، حلیمہ۔ جݙاں دائیاں ݙٹھا راہب، اے پل وچ سڑ سواہ تھی ڳئے۔ جݙاں دائیاں ݙٹھا راہب، اے پل وچ سڑ سواہ تھی ڳئے۔ اے پل وچ سڑ سواہ تھی ڳئے۔ آکھن دائیاں لکا ایکوں، آکھن دائیاں لکا ایکوں، متاں کہیں توں خبر پووے۔ آؤ توجہ، دائیاں آکھیا، جلدی جلدی ایکوں لکا تے بس گھن ڄل۔ قافلہ چلے، رستے چ ونڄ کے دائیاں نے آرام فرمایا۔ دائیاں ساریاں آرام واسطے ٻیٹھیاں تے آکھونے، حلیمہ، او ٻال چا تاں گھن آ، ساکوں ݙکھا تاں سہی کیݙا سوہݨا ہے۔ آکھو حلیمہ نبی کوں ایویں چا کے گھن آئی تے ساریاں دائیاں ݙٹھا، ساراں دائیاں ݙٹھا تے ہاں ٹھر ڳیا، اکھ کھڑ ڳئی چہرے تے، تے دائیاں آہدیاں ہن، ایندے جلوے نرالے ہن، ایندیاں سوہݨیاں اداواں ہن۔ ایندے جلوے نرالے ہن، ایندیاں سوہݨیاں اداواں ہن۔ ایندیاں سوہݨیاں اداواں ہن۔ ایݙا سوہݨا نہیں اکھ ٹکدی، ایݙا سوہݨا نہیں اکھ ٹکدی، نہ ڈل ساݙا جگر پووے۔ حلیمہ چا کے گھر گھن ونڄ۔ انہاں دائیاں دے اندر ہک دائی ہے جیندے ناں خولہ ہے۔ جݙاں طائف پہنچی ہے نا، تے او مکے چ ݙو ٻال امیر چا آئی خولہ۔ تے سویر the time ݙوہائیں ٻالاں کوں چا کے حلیمہ پاک دے گھر آئی، آ کے آہدی ہے، حلیمہ، میں وی مکے چوں ݙو امیر خاندان دے ٻال چا آئی ہاں، بڑے امیر ہن۔ میں ایویں آہدی ہاں، توں غریب ݙاڈھی ہیں، اے ݙو ٻال گھن چا، جیڑھا توں چا آئیں ہک میکوں چا ݙے۔ جیڑھا توں چا آئیں نا، او ہک میکوں ݙے، ایندے بدلے ݙو ٻال امیر گھرانے دے، تیکوں انعام ݙے۔ حلیمہ پاک نے چہرے دو ݙٹھا تے ݙیکھ کے فرمایا، خولہ۔ حلیمہ آکھیا، خولہ، اے ݙو کیا ہن جہاں سارا۔ حلیمہ آکھیا، خولہ، اے ݙو کیا ہن جہاں سارا، اے ݙو کیا ہن جہاں سارا، اے ہک ڈھیر خدائی توں، اے ہک ڈھیر خدائی توں، جے کر تیکوں قدر پووے، حلیمہ چا کے گھر گھن ونڄ، متاں کہیں دی نظر پووے۔